گوناهیم یوخدور منیم، یوخ آتامین دای اثریندن. گؤزومون یاشی بولاق تک گئجه گوندوزده آخیر، آتاسیز باشیم هر گون غمینن غصه یاغیر. دونیادا باشین اگر هر کسه تا کی حلال روزی تاپا. اولادین کیچینه خاطیردیر، اونون اللری ده اولدو قابار. آتا بیر نعمتمیش، زحمتینه سن دئنن احسن. آتا سنسن دایاغیم، قوربان اولوم دونیادا تک سن. بیر اوشاق، بیر اوشاق هر ییخیلان واختدا یئیر چوخ غم و غصه. آتاسی تئز یئتیشیب باشینا وار دیزلر اوسته، دئیر: «اوغلوم، نه اوچون سن ییخیلیب غصه یئییرسن؟ من وارام، آغلاما، داغ تک دایاغام، اؤزون بیلیرسن.» آتادان من دئییرم، تا ائشیدنلر سؤزومه دویدو اورک. قدرینی بیل آتانین تا دیریدیر، سؤزلرینی ده آتما یئره. ندن علتدیر اؤلن واختیندا سن آغلاییرسان خالقا گؤره؟ فایداسی یوخ دا اؤلوبدور، اؤزو وارما یئره. باشیمیزا، باشیمیزا غم یاغیشی تؤکمه. عرضیم آتاسینین ساغلیغینا، منیم جیگریم توکل ساغلیغینا، حسن ارمان ساغلیغینا. باشیمیزا غم یاغیشی تؤکمه‌سین. قلبیمیزه درد توخومون اکمه‌سین. چؤرک رنگی قانا چکمه‌سین، برکتی الیمیزدن آلماسین. الیمیزی اته‌ییندن کسمه‌سین. الیمیزی اته‌ییندن کسمه‌سین. آرامیزا هجران یئلی اسمه‌سین. قوی هئچ کس اینجیمه‌سین، هئچ کس کوسمه‌سین. محبتی الیمیزدن آلماسین. ائل عاطف، مجلسیمیزدن کنار. بئل باغلاما نانجیبه، ناموس عار الدن گئدر. بئل باغلاما نانجیبه، ناموس عار الدن گئدر. گئجه گوندوز کؤچ ائیلر، هر نه وار الدن گئدر. بیر داها یاراتمایاجاق قادر سبحان بیزی. قضا قهر ائله‌یه‌جک، یئرله یکسان بیزی. گاه قالخیزار، گاه آلچالدار گردشی دوران بیزی. عسگر دایی، حکمدارلار سؤیونمه‌سین، اختیار الدن گئدر. جمع ساغلیغینا. حاجی حسین بی ساغلیغینا، منیم عمی ساغلیغینا، حاجی عسگر ساغلیغینا. آی آتا آنانی سایمایان اولاد. آی آتانی آنانی سایمایان اولاد، اؤلنده حؤرمتی باشینا دیسین. جنازه‌سی اوسته قوپاران فریاد، حشر قیامتی باشینا دیسین. آتانی آنانی ساغ ایکن آرا. اونلار آغ دئینده سن دئمه قارا، اونلار بو دونیادان کؤچندن سونرا وئردیگین خیراتی باشینا دیسین. آتانی آنانی ساغ ایکن آرا. اونلار آغ دئینده سن دئمه قارا، اونلار بو دونیادان کؤچندن سونرا وئردیگین خیراتی باشینا دیسین. یاشا جیگریم، یاشا. آتانی آنانی ساغ ایکن ایسته. قوی آدین دئییلسین ائلده، مجلسده، اؤلنده گول تؤکسون قبرین اوسته، خرجین خجالتین باشینا دیسین. آتا دا، آنا دا حیاتین جانی، اونلارسیز تؤروب یاشایان هانی، شاه اولسان زیارت ائتمه‌سن اونو، تختین سلطنتین باشینا دیسین. آی دوستلار، آی دوستلار، عؤمور بویو بودور نصیحت، دیری‌یه حؤرمت وار، اؤلویه رحمت، آتایا ظلم ائتسن، آنایا نفرت، کیشیلیک غیرتی باشینا دیسین. فلک، سندن اویناماغا بیر بئله میدان اولار. فلک، سندن اویناماغا بیر بئله میدان اولار. آچیلا حاققین قاپیسی، عدالت دیوانی اولار. گلمیش ایدیم مرشدیمین دردینه دوا قیلام. من نه بیلیم، من گلینجه خاک ایله یکسان اولار. منیم آنام، آی مهندس، سربلند ساغلیغینا. منیم آنام بیر ائلاتدیر. منیم آنام بیر ائلاتدیر، مکتبسیزدیر، بی‌سواددیر. الفبایی آی بیلمز، 50-دن چوخ سای بیلمز. آنا دئییب آی اؤیره‌دیب، چؤرک دئییب سو اؤیره‌دیب، بارماغیندان بیرجه-بیرجه لای-لای دئییب سؤز اؤیره‌دیب. قیزیل قالسا تورپاق آلتدا، عاطف، چورومز. قیزیل قالسا تورپاق آلتدا چورومز. دمیر اولسا جنگل وئرر، پاسلانار. بیر عاغیللی دنه حاجی شعری. آی دوناکا یاشا، آی مهندس یاشا، قادان سن. یومدو گؤزونو آللاها، ایتیردی اؤزونو اینسان. آللاهی تاپار، آچسا دوباره گؤزونو اینسان. نه عاطفه میللتده قالیبدیر، نه نجابت. علت اودور دونیادا دعا اولوب اجابت. دونیادا او کی حقه گؤزون باغلایاجاقدیر، محشرده همان گؤزلرله آغلایاجاقدیر. بو عمر گرانمایه‌نی بیخود هدر ائتمه. ای حاجی، قئییب اؤزگه مالین مکه‌یه گئتمه. بیت‌اللها گئتمک قدم بی‌خلل ایستر. آللاه ائوینه وارد اولاندان عمل ایستر. نه جامعه‌ده حیله‌ی شیطانی‌یی باشلا، نه مکه‌ده احرام ائدیب شیطانی باشلا. ترک ائت بو ریانین نامازیندان، روزه‌نی بوشلا. تسبیحی قیر، انگشتر فیروزه‌نی بوشلا. آی سروی ساغلیغینا. محشرده تظاهر سنین امدادیوا چاتماز. بی‌ریشه اولان کیمدیر آتا آیینه‌نی، کیمدیر توتا خشتی؟ انگشتر فیروزه‌یه وئرمزلر بهشتی. اینسان وار الان، اینسان وار الان معتبر فقر و فنادا. گئت توت الیندن، قویما دوشه راه فسادا. بیر طفلین اگر گؤز یاشینی عالمده سیلیبسن، گویا کی گئدیب مکه‌یه 100 دفعه گلیبسن. بیر سؤز دئییرم، دای دئمه‌رم بیر ده دوباره. 100 یول قویاسان صورتیوی صحن روایا. غسل ائله‌یه‌سن زمزمله باشدان آیاغا. یاشا عاطف جیگر، یاشا. 100 یول گئده‌سن مکه‌یه، سن پای پیاده، چون قلبیوه نور عملین تابشی یوخدور. والله او حجین توک سنه ارزشی یوخدور. یاشا جیگر، یاشا. دئییرلر.